سىز كېچىدە قىيام قىلىپ باققانمۇ؟ كېچە كېلىپ، ئالەمنى قاراڭغۇلۇق باسقاندا، كىشىلەر ئۆيلىرىگە كىرىپ يېتىشقاندا ۋە شۇ ۋاقىتلارنىڭ ئەھمىيىتىنى كۆپ ساندىكى كىشىلەر بىلمەيدۇ. ئۇلار غاپىللاردۇر. لېكىن ئىنتايىن ئاز ساندىكى كىشىلەرلا بۇ ۋاقىتنىڭ قەدرىنى بىلىدۇ. ئۇلار كىملەر؟ قېرىنداشلار، قايسىڭلار شۇلارنىڭ قاتارىدىن بولالايسىلەر؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: پەقەت كېچىدە تۇرۇپ، نامىزىدا قىسقىغىنە 10 نەچچە ئايەت ئوقۇسىلا، ئىسمى غاپىللار قاتارىغا يېزىلمايدۇ. ئىسمى غاپىللار قاتارىغا يېزىلىپ بولغان بولسا، غاپىللار تىزىملىكىدىن ئۆچۈرۈلىدۇ. ئەگەر كېچىدە ئورنىدىن تۇرۇپ، ئۇزاقراق قىلىپ، 100 نەچچە ئايەت ئوقۇسا، ئىتائەتمەنلەر قاتارىدىن يېزىلىدۇ. نېمە دېگەن ئۆزى ئاددىي، ئەجرى كاتتا ئەمەل، ھە؟ ئەگەر كېچىدە ئورنىدىن تۇرۇپ، 1000 ئايەت ئوقۇسا، مەنىۋىيىتى بايلار قاتارىدا يېزىلىدۇ. ئى ئاللاھنىڭ بەندىسى! بامدات نامىزىدىن بۇرۇن ئورنىڭىزدىن تۇرۇشقا ياكى تەڭ كېچىدە ئورنىڭىزدىن تۇرۇپ، ئاللاھ ئۈچۈن خالىس بىر قانچە رەكەت ناماز ئوقۇپ، ئاندىن ئورنىڭىزغا بېرىپ يېتىشنى قولدىن بەرمەڭ. ئەگەر يېرىم كېچىدە ياكى كېچىنىڭ ئاخىرىدا ئورنىڭىزدىن تۇرۇپ، بىر قانچە رەكەت ناماز ئوقۇشقا قادىر بولالمىسىڭىز، كەچتە ئۇخلاشتىن بۇرۇن بىر قانچە رەكەت ناماز ئوقۇڭ. ئاخىرىدا ۋىتىر ئوقۇڭ.